بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار واليوم وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه ورزق اطمان متمتعه فيها طويلا. يا مدبر الامور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام. الهي عظيم عبادت قبول فرما بی بی دے حق دا واسطے یہ حاضرین دا ٹرویا منظور فرما. میرے بھائیاں دا پر خلوص اہتمام عبادت شمار فرما. اجر عظیم عطا فرما. یوسف سیدات ظہور چ تاجیل فرما. امام دی زیارت دے قابل بنا. امام دی زیارت تک زندگی دی مہلت عطا فرما. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. صلوات سارے پڑھو باواز بلند. ابتدائی مجلس ہیں جڑے بزرگ پچھوں بہ گئے ہو گا ونجو ذکر پاک دا ماحول بناؤ چا تکلیف کرو گا ونجو بھائی صلوات پڑھو چا سارے باواز بلند. کف تشریف فرماؤ صلوات ایسی پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے. ماشاء اللہ لا ولا قوة الا بالله العلي العظيم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد لله الذي نور قلوبنا صلوات سارے پڑھو بھائی باوازے بلند. زینت المسجد والمنبر وعتق الهدى والبير العالم يا ابي الحسن والحسين سيد الاولياء امام الهدى امير المؤمنين صل على محمد وعلى سيد الدل مخدومت محرومت ان حق امیرا زیبیا سیدت نساء العالمین. التي قالت سبت ليا مصائب. جڑے مکانی بیٹھے ہو لو نہار صبح دل لیا مل سر نہ لیا لیا وا اولاد تاخرین المعصومین لال حسن المعصوم المسموم والو حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ والحسین الغریب
کفن کپڑے دا نہیں ملا سبحان اللہ بی بی ہے قبول کرے والے حسین المظلوم مقتول المذبوح ہے من الکفاف الارض کربلا یوم عاشورا الذي سبحان اللہ ما سما علیکن من سلام ہن صدا تو معافی مانگے لذی حرم ہو اسیرا الی الکوفہ و شام بہو کے صفا رہ سجا یا کھا پتران زندگی ہوئے بہاں کے سفار سجاد گدے اکبر دیکھا دل نالے پھٹ جگر گیا اہلی آبد دعوا سبحان اللہ سبحان اللہ بازار دی بھیڑ وچالے جدا لہے پے بارش پتھراں دی وا تھی رنگ لباس دلالے سبحان اللہ بی بی پرسا قبول کریں حسین دی اممہ کہیں دا محتاج نہ کرے میں غریب سید دی دعائی ہوئے حسین دے گلتے آخری ضرب چلیے حسین دا محرم مکے بھین دا محرم شروع تھا سبحان اللہ آدھن شیعہ روندن میں آدھا ان کیوں نہیں آدھے جو شیعہ مر کیوں نہیں ویندے کائنات جہ ایک بھین دکھا جیڑی بھیرا دی لاش دے آئی ہوئے ہاتھ رچھ ہوئے ہوئے ابتدائے مجلس ہے کر چھوڑا ہے بھائی آئے جو بیٹھے ہو بسم اللہ کرا ایک بہن دکھا بیرا دی لاش تے آئی ہو میں ہاتھ رجھے ہوئے ہو من جن قاتل تو پچھا ہوئے میں بیرا کو رہوا وہ پتران زندگی ہوئی بی بی ہے قبول کرے ہک ہک وین دے ملی اجازت ماما پتران دی اللہ شہتے آئین بینی بیرا من دی اللہ شہتے آئین پترہ زندگی ہوئی بھیرا دی لاش اس ویلے چھوڑیے اس جدہ لباس دا رنگ تبدیل ہا سبحان اللہ سبحان اللہ آکھے حسین میں کو تیری لاش تے کہیں نہیں رومنڈی تا حسین میں دعا پی کرنی اللہ قوم پیدا کرے سی جڑے اپنے کو نہ روسن میرے لتھے برکے کو روسن چھتری شہر 72 بازار کوئی چوک ہے کوئی بازار ہے کوئی ہجوم ہے ہر چوک بازار تو ہکا گل کتی ہے چادر دے ہو تو ارے نبی دی تھی آئے او بی بی ہے قبول کری کافی سفر کرنے آئے آئے چادر دے ہو میں محمد دی تھی مسلمان کے آدین پتھر مارو سارے باغی آگئے ورنہ حق بندا آکھو سید زادہ جو آدھا کھڑے چھتری اشارہ چاہتی رہی ہے میں رسول دی تھی یا میں کو برکا دیو کہ تھائی ملا ہے پتنا زندگی ہوئی ایک شہر سارا ہی سیند ہے بغیر تا اعلان کہ تے پتھر مارو بی بی رجھ ہتھا نالا کھے چادر دیو تو ارے نبی دی تھی یا آیا کیوں ایک پادری ہے چادر ہاں نال جا جل لئیو دے بھرے بزار چاہے سجادہ مونڈ حلا کیا دے کت کھڑی ہے محمد دی تھی او بی بی ہے قبول کریں سجاد فرمینن تو کیوں پوچھ دیں
آدھے میں چادراں گھنا یا توں کیوں گھنا ہے آدھے میں ستا پیا ہم میں خواب ڈٹھے عیسیٰ نبی دے سر دے وال کھلے ہوئے اے کرو چاہے جو بیٹھو ابتدائی مجلس ہے عیسیٰ نبی دے سر دے وال کھلے ہوئے عیسیٰ نبی منہ تے ماتم کر کے آدھے تے کنندراں یاد نے تیرے شہر وچ محمد دی برکا کھڑی منگ دی ہے وہ بھی ہے قبول کری سبحان اللہ اے قیدی چادراں ہی نہیں مستوراں دے سر تیرے سجاد چادراں گدیاں اجا آخری مستور دے سر تک برکا نہ گیا شمر سجاد دے کولے تو لہے نے یا میں لہاں سیدہ دے حیاء کر دیتی ہیں عیسائیاں کچھ لازا میری ماں برکا کر گھنے تو کے کرے سیں آدھے سجاد میں تیری کنٹ ظلم کرے ساں سیدہ دے عیسائیاں دے شہرے میری کنٹ ظلم کر گھن میری ماں دا برکا بچن دے اے آدھے سجاد وط کنٹ تو کپڑا ہٹا سجاد فرمندن باقر لال میرے ہاتھ بدے ہوئے وہ بی بی پرسا قبول کرے سبحان اللہ میرے ہاتھ بدے ہوئے میں اپنا کپڑا آپ ہٹا نہ سکدا میں زمین تے باہنا تو میری کٹ تو کپڑا ہٹا پتران زندگی ہوئی سجاد زمین تے بیٹھے باقر کٹ تو کپڑا چاہے این حرامی پہلی 70 سجاد دی کٹ دے لکھئے 4 سالان دی بھین ڈٹھے پھپھی دا دامن ہلا کے آ دیا ماں تو برکا دے نہ دے مدے دی بھیا او اماں میرا ہکو سجا دے اماں میرا اکبر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایڈی اوکھی منزل ہے کربلا تو گھن کے شام تک جو بی بی دا سارا پور مک گئے ایک آدمی آدھے میں سفر بیا کرنا ہم سی میں کو بچے دی لاش نظر رہیے آدھے میں قبر کھٹیے میں دفن کیتے دوروں پردہ دار دا وینے تیری مہربانی اے کر چھوڑو بھائی آئے جو بیٹھے ابتدائی مجلس ہے تیری مہربانی ادے اگا گیا ہور بچے دی لاش نظر رہیے آدھے میں قبر کھٹیے میں دفن کیتے اون دا وین ہے تیری مہربانی اے ادے مر ونجا ہاں اگا نہ گیا ہاں اگا گیا بھائی بچے دی لاش نظر رہیے آدھے میں قبر کھٹیے ارادہ کتم جو دفن کراں اون دا وین ہے ہاتھ نہ لاویں تیری مہربانی او جڑے پہلے دفنائے نہیں او پتر ہن میری دھیے سبحان اللہ جی لکھ وری آکھاں پتراں زندگی ہووی اے میری دھیے بس ختم اتھاں یہ جتھا آمن دے لیک نہیں کافی سفر کرنے مخصوصی دے مجالس ہیں سفر بہت زیادہ ہیں بی بی توڑا پرسہ قبول کرے دو وین بلا کو ممبر دینا اتھاں یہ جتھا آمن دے لیک نہیں ترے جی ہڑے کھڑی رہیے کیوں کھڑی رہیے یزید ہر گھنٹے بعد آدھا دروازہ نہ کھلے بدماش نہیں ہے اے کر چھوڑو بھائی پتران زندگی ہوئی دروازہ نہ کھلے رش نہیں ہویا بسم اللہ دا سواب ہوئے حسین بجاڑے مرحوم کو او فرمینین ترائے جی ہاڑے علی دی دھی دی چڑھ دائی ڈٹھے دی لہن دائی ڈٹھے 15 آزانا سنین تری جی دی وہاں رکا لکھیج کیا ہے بیمار پڑھے رت ودھی گئی ہے میری سین فرمے سجاد رت کیوں ودھ گئی ہے رت کیوں ودھ گئی اما لکھا ہویا ہے تو پیدا لا آئے کر چھوڑو تم بی بی آدھیے رات راک میں بزار ٹر دیا سبحان اللہ بی بی ہے قبول کری بی بی آدھیے رات راک میں بزار ٹر دیا امام دی آواز یکی میں ویسے بزاش بدماش لوگ تیرے سر دے چادر کوئی نہیں بی بی آدھیے سجاد میں بزار نہ گئی پیو باغی حلوے سیا ہے کرو جانا بھائی او بی بی توڑا ماتم قبول کرے پتران زلگی ہوئی امام دی آواز یہ اما کی میں ٹر سے بدماش لوگ تیرے سر دے چادر کوئی نہیں تیری ماں دا جنازہ رات کو جب وہا بھائی جانیری توقع للی میری سیر بچڑے درے کیا دیا سجاد بزار جگنے ٹردا میری کھنڈ پچھو ٹردا بی بی آدھے بازار جانے جی سبحان اللہ سبحان اللہ او میلید دی جانا سبحان اللہ سبحان اللہ بھرا دی سانگلے پاسے دی ٹھیس دیکھے تا خزین دی آکھاں بندل بھرا دی سانگلے دیکھے آدھیا شبیر تیری مکتہ لئی گرم ریت بھائیڑ دی مکتہ لئی بزار آئے کرو چانا بھائی
تو تتی ریت کسداری ہے میں قرآن جا کے آدھی رہی ہیں نمار میرا تصابر آئے بی بی آدھی شبیر سواریوں ملی وی تھاک پیا ہو سے مگر بھیڑا جیدیاں مجبور ہوئن اپنے دکھا پرداش کریں دیئن بھیرا وانو تکلیف نے لیں دی بی بی آدھی شبیر کربلا کن قرآن پڑھئیا اپنی مردی نال پڑھئیا میں پی آدھیاں جیدہ سن پڑھ سکتے تو قرآن پڑھ میں بزار ٹر دیا سبحان اللہ بی بی ماتم قبول کرے اللہ گواہے بھیرا دی سانگ گلے پاسے ریٹیز رو رو کے کھڑیا دیے نمی ٹور سکتی پر ٹور دی ہاں دل کو چلا تالائے بی بی آدھیا جو سمیج گیا یا حسین اے یو آدھا بابا سیکھا لیا ٹورا لے دڑائے بی بی آدھیا میں یا کبھی بھی آدھیا میں لکھ ویسا او دیوانا تے اتھو اللہ